السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ زہم جنیں بچ و شیر پہازیں دتگ و مئے مہروانیں مات و گہار و چک و اولاد۔ اے آیت دو خبر ءِ سرا مئے دلگوش ءَ گردینیت و مارا اے بابت ءَ اللہ ءِ قانون ءَ و اللہ ءِ قانون ءِ راہ و رہبند ءَ طریقہ ءَ گیشینیت و دنت۔ و اے تمامیں آیات، احکامات، عبادت انت، معاملات انت، ترغیب انت، سر و سوج انت، سکین و دلبڈی انت۔ یا بنی آدم، کل انسانیت ءَ را توار، یا بنی آدم، او آدم زاد، او آدمی اولاد۔ تمام دور انسان آئی تہا کایا و خاص ہما انسان کہ چہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلاہی دور و زمانگ و چہ آئی رندیگا، اے تمامینانا امت محمدی گوشگ۔ او تمام بنی نوع انسان، او سیاہ، اسپیت، سیر، وار، بادشاہ، رعیت، تمام۔ خذوا زینتکم عند کل مسجد۔ ہر وقتی کہ شمئے عبادت ءِ وقت کیت، اللہ ءَ سجدہ کنگ ءِ وقت و فرصت کیت، گڑا اے دمانا خذوا زینتکم، وترا شر بکنے، وتا پہک و پلگار و سلہ بکنے، وتا زینت بدئے، وتی ریشے، مودے، پچے، پاگے، دزمالے، کلاہے، تمامیں چیزاں برابر و سلہ بکنے۔ شمئے جان پاک بہ بیت، شمئے پوشاک پلیت مہ باں، و ہما جاہے کہ شما اودا وتی رب ءِ دربارا وتی سرا پہ زمین ءَ ایر کنیت، آ جاگہ ہم پلیت مہ بیت و ہم اے پیم جہل و برز مہ بیت کہ تحیات ءَ نندے حیران بے کہ اے پادا چون ایر کناں، آ پادا چون ایر کناں۔ ہر چیزا پہ سلیقہ و طریقہ و پہ ڈنگ و ڈول بکنیں۔ اللہ ءِ بندگی گوں دلجمی و سکون و عزت و احترام ءَ کنگی۔ ہمے وقت ءَ وتا ہم عزت بدے۔ وتی عزت دیگ ایشیں کہ وتا اللہ ءِ دربارا اوشتگ ءِ قابل بکنے۔ چہ ہر کس ءَ وتا پسندت و ہنچو کہ دیم اللہ ءِ بیت ءِ طرف ءَ بی، دل و دماغ ہم ہمانگو ببا۔ تمامیں رخ و رو و جہت اللہ ءِ طرف ءَ ببی۔ اے و بوت شمئے عبادت۔ و دومی خبر شمئے زندگی ءِ ہمک روچیں شمئے حاجت، شمئے ضرورت، شمئے گر و دے، شمئے ورگ و چرگ، شمئے نندگ و پاد آیگ، آئی تہا شمارا پائبندی نی، کلوا واشربوا۔ گیشینتگیں کہ حرام انت، آ بیان بوتگ انت۔ قرآن ءِ آیتانی تہا ہست کہ چے نہ ورگی انت، آیانی خبر گیشتہ۔ دومی اے خبر کہ چنکدر ورگی انت، بورے۔ فقط تا یک اندازہ ای اودا کہ سر بوتت، شما دی اود روگ جاہ گڑا بوشتے، آئی نام اسراف۔ بورے، ہما چیز کہ وردنی آں، چہ آپیں چیزاں یا آپیں چیز نہ۔ کلوا، ورگی ہم بورے، تنگگی و نوشگی ہم بورے، بلے ولا تسرفوا، حد ءَ مگوزیت۔ سیر انگہ مانی چی؟ انگہ گیش کن۔ نہ، وتی وردن و روزی ءَ ہما اندازہ بکنت کہ اے روزی شمئے سرا باری مہ بی۔ نشت مہ کنے، پاد اتک مہ کنے، گشت مہ کنے، چہ بازیں وارتگیناں۔ اے ہم اسراف ءِ تہا کیت۔ و دومی بورت و مریچت، خدائے داتگیں روزی ءَ مریچت۔ تا سیرا بورت، تا سیرا بدئیت۔ لا الہ الا اللہ۔ انسان بنمال ہمے چیزا۔ انسان بنمال آئی وقت انت و آئی مال۔ اے وقت اللہ بندگی تہا بدے و اللہ رحمت حاصل کن۔ و اے مالا اللہ را بدے و چہ آئی بہشت پہ بہا بگر۔ ان اللہ اشتری، خدا وت گوشی، ان اللہ اشتری من المؤمنین۔ سودا گوں اللہ بجن۔ ریچگ ءِ بدلا یکے شیکن ءِ سرا، یکے پرزونگ ءِ سرا بریچ۔ یک گژنگے سیر کن۔ و تمام اے سودا گوں خدا کنگی ءَ، گوں اللہ ءِ ذات ءَ کنگی ءَ۔ کس مگندی بہترے، بلے اگر کسی ءَ دیست پرواہ نہ۔ پہ اے نیتے سر ظاہر ءَ یکے ءَ را دات تاکہ اے دگہ مردم ہم ہمے پیم بکننت، اے ثواب ءِ سرا دگہ ثوابے۔ فقط نیت خدائے رضا بہ بیت و بس۔ یعنی کہ فلانی چشیں بلاہیں نان دئے، چشیں بلاہیں نان شلنچے، دست پچے۔ گوشے اے نیت ءَ کنے، لہتے گوشی، لہتے نہ گوشی، بلے اگر گوں اللہ ءَ سودایا جنے او مسلمان، گڑا دلجم بو۔ مردماں گوشت پریشان مبو، مردماں نہ گوشت ہم پریشان مبو۔ ولا تسرفوا۔ رہت و ریچ مکن۔ گدے، پوشاکے، وراکے، تمام چیزے۔ بشکہ و ڈرمب کہ لنش و بوچانی خاطر ایریں، چہ وردن ءَ پر۔ وی اللہ شان ہے۔ یکی باز دا، یکی کم دا، یکی تنگ دست دا۔ اللہ مہربانی۔ ہر کہ کجام حالت سرا ہمود خدائے شکر گزار ببی و اود خدائے حکم سرا کہ عمل کا، ہمے چیز پر آئی اجری بی۔ و اصل خبر ای دنیا و دنیا زندگی و دنیا وسائل و دنیا حالت پہ من و پہ تو آخرت توشگ۔ ہمے کمی و کوتاہی کہ منی تئی پرزونگ سرا ہستے۔ محنت کنے بلے پورے نہ بی۔ ایشی اجر مفت نہ ایں۔ اے واری ہم مفت نہ، اے سیری ہم مفت نہ، شانی ہم بہا دیگی۔ السخی، شنوش سخی، آ مردم کہ سخاوت کنن، دست پچی کنن، جائزیں، ہمودا کہ حق انت، ہمودا کہ جاہ انت۔ مہمانی کہ زانئے شر و نزانئے شر، وشیں روزی نانی بدے، وشیں احترامی بدے۔ خدای نعمت۔ مہمان خدائی رحمتی کہ دیم دنتی پر دوستاں وتی، نانی وتی انت وان تئی، تو نیست چہ ہمے رازا سہی۔ اسراف مکنے، رہت و ریچ مکنے۔ ہچ چیزے تہا۔ اے فارسی شعرے، تلف آب چون روا نبود، تلف عمر جز خطا نبود۔ وقتی کہ منی تئی شریعت منا و ترا آپے بے سببیں ریچگ ءِ اجازت نہ دات۔ ہمدا کہ وضو و دزنماز ءَ نندے مسلمان، پہ اندازہ آپ بزور و دست و دیم بشود۔ گڑا آ عمرے کہ باید تمام پہ گناہانی تہا گوازینے، آئی چی بی؟ خیال دارگی ہے۔ دو حکم دے دا۔ یکے عبادت و عبادت خاطر وترا صاف و سلہ کنگ و روگ۔ نہ چلی بو بی، نہ دگہ بدبوداریں چیزی بو بی، صاف و سترا بو بی۔ و اسراف مکنے۔ چیزی کہ اللہ داتا، اللہ داتگیں چیزاں اللہ را بدے، سودا بجنے، عیش کنے۔ دنیا ہم اللہ تعالی شمے روزی گیش کن و ہمے چیزاں اللہ پاک قیامت روچ شمے جنت واہندی سبب جوڑ کن۔ انه لا يحب المسرفين۔ و اے چیزا بزانت کہ اللہ را اے پیمیں بندہ وتی ہچ دوست نہ بنت کہ آ اسراف کنوک و رہت و ریچ کنوک بہ بنت۔ یک دیگے کیت، آ دیگے تہ ممکن ہے 100 مردمے وردنے، 10 مردمی دیما ایر کن، ہرچی وا وا وا، پدا برو بریچ۔ اے نہ کہ گژنگ ہست، واریں ہست، نیست و تنگ دستیں ہست۔ اشرت ہنچیں جاہے برو سر کن کہ خدای بندہ یے لاپ سیر بہ بی۔ انه لا يحب المسرفين۔ شر بزانت کہ اللہ رب العزت ریچوکاں را تاوان کنوک و ضائع کنوکاں دوست نہ داری۔ اللہ دوست داری ہمایاں کہ وت ہم ورا دگران۔ گوں ہمے دانکاں مرچی دیوانا سر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنا تو اے دمان و دانک میں شمے دنیا و آخرت توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.